سارے دا ہکو کلمہ ہے، سارے آہدن اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ دکاندار ہے تاں وی ایہو کلمہ ہے، ڄٹ ہے تے ایہو کلمہ ہے، بریلوی مکتبہ فکر دا ہے تاں وی ایہو کلمہ ہے، دیوبند مکتبہ فکر دا ہے تے ایہو کلمہ ہے، اہل سنت ہے تاں وی ایہو کلمہ ہے، اہل حدیث ہے تاں وی ایہو کلمہ ہے۔ جیڑھے ویلے کلمہ ساریاں دا سانجھا ہے تے کلمے دا ترجمہ وی ساریاں ہکو کیتا ہویا ہے، کہیں کلمے دے ترجمے چ ہیرا پھیری نہیں کیتی۔ سارے مسلک آلیاں دا کلمہ ہکو ہے، دعویٰ وی ہکو ہے۔ وت کیوں اللہ دے مقابلے چ غیراں تے ونڄ کے، آستانیاں تے ونڄ کے سجدے کریندے ہیں؟ جیڑھے ویلے آہدے کھڑے ہیں، نعرہ مریندے کھڑے ہیں، لا الہ الا اللہ۔ جیڑھے ویلے وݙے چھوٹے سارے آہدے کھڑے ہیں، ول مشکل کشا غیریں کوں کیوں منیندے ہیں؟ داتا دستگیر غیریں کوں کیوں منیندے ہیں؟ اپݨے ݙکھڑے اساں غیریں دے اڳوں کیوں ونڄ کے رکھدے ہیں؟ اللہ پاک فرمیندے، جیویں کلمے دا زبانوں اقرار کرݨا ضروری سمجھئی، ایویں کلمے دا ڈھڈوں یقین کرݨا وی ضروری ہے۔ اعلان وی کیتئی تے دلوں وی تصدیق کر، من وی سہی کہ اللہ دے سوا کوئی نہیں، داتا وی کلا اللہ ہے۔ اے کلمے دا معنی ہے۔ دستگیر وی کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ حاجت روا وی کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ مشکل کشا وی کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ اولاداں ݙیوݨ والا وی کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ دنیا کائنات دا کارساز کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ ہساوݨ تے رواوݨ والا کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ رات تے ݙینہہ دا اختیار رکھݨ والا کلا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ جیڑھے ویلے ہساوݨ تے آوے کوئی روا نہیں سڳدا، جیڑھے ویلے رواوݨ تے آوے کوئی ہسا نہیں سڳدا، اے کلمے دا مطلب ہے۔ جیڑھے ویلے پیدا کرݨ تے آوے کوئی روک نہیں سڳدا، تے جیڑھے ویلے روکݨ تے آوے کوئی پیدا نہیں کر سڳدا، اے کلمے دا مطلب ہے۔ بادشاہیں کوں در در دا گدا بݨاوے تے گدائیں کوں ول بادشاہ چا بݨاوے، اے کلمے دا مطلب ہے۔ کلمے دا معنی کیا ہے؟ اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ کلمے دا معنی کیا ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ کلمے دا معنی کیا ہے؟ اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات وما فی الارض، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ کلمے دا معنی کیا ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ کلمے دا معنی کیا ہے؟ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ کلمے دا معنی اے ہے، اللہ کے سارے اختیار ہن، اللہ دے علاوہ ٻیا کہیں کے اختیار کائنی۔ ساری کائنات دا مالک اللہ ہے۔ کلمے دا معنی ہے، وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَى۔ اللہ دے کلمے دا معنی ہے، يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا۔ اللہ فرمیندے، اقرار کریندے ودے ہو، تے در در تے خدا بݨائی ودے ہو۔ جیڑھے کلمے دا اقرار کیتئی، ڈھڈھو یقین وی پیدا کر تے نال عمل وی کر۔ جیڑھے ویلے یقین پیدا کریسیں تے نال عمل کریسیں، میݙا وعدہ ہے، میں اللہ تیکوں ایمان دی دولت نصیب کر ݙیساں۔